نسخ اب سدات كتكيد كلخا قيح منصف غير يزقبلك أبعلا أبزركب كبابي كل العفار نمسفار يسرح كم زلو نعقوب السدتنياتات ونبعلو ذهبكم حزبسي صبقوا يغير لكم نير حماق يغبروا لكم النير وبز غداي زي اتوميسات حضروا لغزيلو خوز خلوتهم خسرات تيكلا خللكم منقس يدلو نكتسولو طرح زدليكم منقس يدلو لمعات كرغاق الكايلو غزاو محداس حزب اوي حزبي حصينا مصين ناي قالسي يسرق رداء تحليف شيط اب ايرترا لو مزخبركا سدتنيا تكون كا تخبر اب ايرترا شجرات انت قطيم كاي اخذ سعره تنايم حق استسدكو تسديدو قد قداي نجروم قداي كتشوم سيبوها قدايها غوري تكبر طلع نمنتاي تسددت بتخكلنيا تسددس نمنتاي تسددو مالك عتو تملسوا لزيغا يلن انا انت غير العدي ناي قدن رياكشن سلتصبح تغبرلي يصبه غيزاو منغست البحال دم لخفل اكال يلن دق مسكينات دق دها يوم لخو سزي دليت علنا نختعم صص دليت علكا نختعم مصونس دليت علكا مالت كم حزبي ميزرب العد وعيل كونكم غبس طلع اب غزا تعاصفوا على حسن تريت ايرنا سلام تعنا هبلي كما يالهم كما يتقنيو كبراتن فتواتن تخاتلتي شدن رياكتس وان جاير مسجن دحنا جهم انه لمون كم تلمود بحدش فيديو بلي انا تراخيبنا زلنا مالتيو كسب لو ما عند صراحكم فيديوهات سبسكرايب بمغبارن لايك بمغبارن مسكالوت انتراكت نغبرتم فيديوهات مالتيو ناتاتكم 10 نعرفكم لهم سلازخدكم ويكا ناتاتكم وصيت سلازخونو ازي زمسكن እሺ ندحر حجونا مالتيو بتماسسالي صبقات تحسوتا سريح خمصن هردا خوينه اب غوني كوينكم حغاسكم ايفلين نخبركم يزدلين نابنايلو ما عند فيديو بتماساسالو غداي كن سغرينا علم مسغارنا حانص تريتوتات نهبلو ساعات الله ميكي لخبات ايرتراو تزاراب تغرينيا تغارو كتنكفو يبلو من انت بله انت ايو حمامكا عفار ايرترادو ايثيوبيا زلو عفار حواتنا حدا كيتنكفو يبلو يلون يزبلو زلو مالتي ناي ميكي غداي كنريتلا ميكي حدا غزي بتعمي مالت سمعيتاونت يتقعيو غنا بعين تايز بالتريخمو غنا زبسله لا يغمتن انا بوغني مالتي مغنياتو نشلي زبال نغرات حدا غزي عبيت تولم سبات ويك اخمزي صعنتو يفطرو اميلكات زاروم سبات نسمع خيام صنحمو زورد زرواي زارو ويك انشلي سرح يسرحو شعي خانسخا تسفات ورصلم حزب تصارفو بجمله غلت بلو تتر انت لها وين ديتات تصارفو غنا ايزي ما يستين تل مالت سمعيتو ايوا حطو تغارو تبدلنا طرحكم تفلطو بدلنا يام زبلك افكم ايوصنيو اب كوينات بعدما زغبركمو زمتكمو زتغاسسكمو بقى رسيعكمو اب نفسكم مسمص واጭዋጭ ايواصنيو ندحريت كيدكم حسبو كابزي قوم ነገር زلو زربا ስለዚ ይወጾ ማለት እቲ ምንሳሐን ምጣዓስን ትክክል ይኻ ምክንያቱ ንበዚ ሕጂ ኸይድገም ማለት እዩ ጆን በርሃ ይጽሕፎ ዝርእቶ እዚ ንበዚ ሕጂ ንኸይድገም እዩ ግን ካብኡ ድማ እዚ ታሪክ እዚ ዋላ እንተልዓልናዮ نفرحلو نحفرلو تاريخ انديو نفرحلو كيمصنا نحفرلو نحنا سلازغبرنا تاريخ انديو امنك سلازغبرنا بعلتنا سلازغونه مالتي نسخه تغيركيات غدايس كيدكم ندحريت حسابو خابتبل نبد حجي خمزي خيغبر ازي قوص سناي مغبار يكون ندحريت حاسبون صبو تغبار يل سلازي اموتو مالتيو كمزي ختغبر يخا ندحر تحاسب منبر ازي انتاي مخا كيمصك هات كلا خلو نقدم معات نغرات يزلو معات غدفني فنوني چفلقن زلو ويناتنا غودبو مالتي كابزي ناي مد عاس ويك اتحدى نايت حدا بزربا ناي مكحاس حتى يكون تبدلنا الى خا اني تزاربكني بدلنا تبدل جن ناي بعلتنا اي كله حدا ايه حراي لافيو فانوس قشي لافيو توم برو بتعام ثانكيو ولاسك جغنا معبل جغنا اشي ثانكيو نايلو ما انتريتو بخمزينا زازيمنا يزلنا مالك اب اديس ابابا زركبو ايرتراويان حتى عقبا بممزغاب ابعلا ابزركب كبابي كل العفار نمسفار يسرح كمزلو اغلغلو سدتنياتاتن تملستن ايثيوبيا افليطوم ازز خون زلو اتوم حتى عقبا قداي مأسرتن مغسقالن بمخان دغاغيمم سمعتا ابزقربل زلو اوانيوم سبابي خلتورحن حرام عتني انا تاثيره خاطهم ساي تاثيرهم زنبورسي بلتسونا انا قديمي ميوسي مخناتو ناي شقو زغم سلازلني تناسينا ومخناتو اتوميسات حضروا لغزيلو خوز خلوتهم خسرات ابتو بيت مأسرتي سلمنتاي كمستأسرنا زنگرنا سباي نبرن نابيت فردون اي قربنان زبل اتوها بايريتو انتخونه حزون ابسقات حيلئي زنبر زلخو يبل
وصل ولا براب جزا عندي ذا اللهم كاب جزا وصلوا كحجي فريها كاب جزا وصل حجي الساعة حجي تايو تزلم كنا قط يموزلو خمزي سمعهم موزلو مالتي بزحات إيرتراويان أو كاب أديس أبابا زركبو تتحيزهم يأسروا قنيهم تباهيلو بزحات ميديات تزاربنا اليوم نحنا ونتزاربنا له تأثيره وطئ بللو زيخا كل تورحن قلبنا نبيل تأثيره مالتيو تأياق يبلو فردي يبلو قل يبلو خمت زولكم حقوقك أحمومي سو مبزحاتو غزي تطويل كام حدار الله خمل انتلو بوتا ذكر كبي خيل ازيو مثل زنبره قديمه قدم خلت ورحي قدم خلت سمنه بيلوص يغليلو مالتيو حجي ابعلا زبحال اب عفار زركب بوتا ايو او يوم كسفرو خنبرو زبحال زله يتباهيلو مالتيو حجي انا خم بوغني بتعم خبيد بوتا ايو مالت مقوتو زحيله بوتا ايو كاب استفرالي بوتاتات نزموص سبات يمچوم داي يمچوم انزي بز غداي زي قصيلنا نريو ወይ ካብ ትሽዑ ኣብ ከይዲ ኣብ ምትግባሩ ዝረአ ይኸውን ነዚ ኸዓይና ማለት እዩ ሓደ ሰባት እቲ معقوب ስደተኛታት ውን ንባዕሉ ዝሃበኩም ህዝብሲ ጽቡቕ ይገርልኩም ነይሩ ሕማቕ ይገበረልኩም ነይሩ ኣብዚ ጉዳይ እዚ ግደፉ ሕማቕ ይተዛረባቱም ሰባት ኢልና ክንዛረብ ከልና ዞም ሰባት ዚኣቶም ንዓና ሃልኽ ዘቡልና ማለት እዩ ንኣብነት ማይ ነብዓላን ክልቲኦም ብከባቢ ተኮይንካ ብዓፋርን ትግራይን ተኮይኑ ዋላ ሓንቲ ያፈራላይ ይብሉን ንዖም ኩሉ ዌልካም ኢትዮጵያ ሙሉእ ትመሬት ማለት እዩ ግን ኣነባብሩኡ ንባዕሉ ሓሪፍ ዝኾነ ንዖም ዝመስል ትውልድ ዘለዎ ከባቢ ገለ እንዳነበሩ ነይሮም ድሕሪ ዝተወሰነ እዋን ከዓ ኣይ መሬት ዘይ ማእማናን ኢሎም ብዙሓት ሰባት ማለት እዩ ተዛረቡ ሰሚዕ ስለ ዘለኹ አይ ዶንት ኖ ኣብቲ ዝቐጽል ዘለኻ እንሪኦ ንኸውን ዘይከላኸለልኩም መንግስት ይደሉ ንክትስውሉ ጥራሕ ዝደልየኩም መንግስት ይደሉ ንክትስውሉ ጥራሕ هدمو ህዝብ ኤርትራ هدم በቃ هدم ናብ ሳልሳይ ሃገር ኪድ በይኑ ከነብራ ኣይክእልን እዩ በቃ هدمو ናብ ሱዳን ዲዩ ናብ ዝተፈላልዩ ቦታት هدمو ኤርትራ ህዝብ ኤርትራ هدمو በቃ ተመንግስቲ ደይከላኸለልኩም እንድሕር ኮይኑ هدمو በቃ እንተ ያለኩም يهدمو ሰብኩም ዝዝከፈልካ ከፊልካ ህዝብኻ ይህድሞ ኣነ ኣብቲ ናይ መጀመርታውን ክዛረብ እንተለኹ እኮ ተዛሪበ ብዓለሚኪ ገለገለ ዘሎ ሓደ መናእሰይ ክዛረቡ ተለው ስምዒታውያን እዮም ኢለ ህደሞ እዩ ሓዲምካ ናበይ ትሃድም ንምህዳም ዓዲ የድሊ ሓዲምካ ውን ናብ ዝኾነት ዓዲኻ ትኸይድ ኣብቲ ዝኸድካዮ ዓዲ ውን ማሕበራዊ ግዴታኻ ሃገራዊ ግዴታኻ ግቡእኻ ኣይትዋፅእን ማለት ኣይኮነን ግዴታ ኣለካ ትዋፅኦ ግቡእ ኣለካ ትዋፅኦ ሓላፍነት እዩ ሪስፖንሲቢሊቲ ትሽከም ኢኻ ኣነ ዝብል ግን ዓድኻስ ሓልዋ ተዋግኣላ ሞተላ ሽግር የብሉን ንዘይድገፍ መንግስት ደጊፍካ ግን ኣይትዋጋ እዚ የዝብል ኣነ ዘይድገፍ መንግስት እንታይ ማለት እዩ ሕሊፍካ ንዓድኻ ንስ እንዳ ዝመርሖ ዘሎ ዳሞ ከመይ እንዳግበርኩ ዳን ዓደይ ክዋጋ እዚ እቲ ፕሮብሌም እዚ ከምታይ ዝብገስ እቲ ዘይድገፍ መንግስት ዝብሎ ዘለኹ ንህዝቡ ተመሊሱ ዘይሓሊ ንመናእሰይ ዋላ ሓንቲ ዕጥቕ ዘይብሎ ጉዳይ ዘይኮነ ኣረጋውያንን ህፃናትን ይሙቱ ብዘይገድስ ኢንፍራስትራክቸር ይህነፅን ዘይፈልጥ ቀጻላይ ናይ ሓደ ወለዶ ዕድሉ መጻኢኡ እንታይ ክኸውን ከም ዝኽእል ኣብ ግምት ውሽጢ ዘየእቱ ጻዕዱ ኣብ ውሽጢ ዓዶም ንዘሎ ወርቂ ይኹን ሃላቕ ዝኾነ ማዕድናት ይኹን ሪሶርስ ብምልኡ ነቲ ቀጻሊ ወለዶና ምእንታን ክኸውን ሕጂ ካብ ካልኦት ዓድታት ናምፃና ክንጥቀም ኢና ኢቭን እንዳገዛእና ብዶላር እውን ኢሎም ተዓድናን ሓዋሩ በቶም ደቅናስ ዝተሓፈረትን ዝተኸበረትን ምእንታን ክትከውን ናይ ዓድና ዘለኸ ገና ድሮ 3 ዓመት ገለ ኣብ ዝኾነ ገለ ይመርሕ ወርቂ ዘለዎ ሓጉሕ ይሸይጥ ሰሊጥ ዘለዎ ሓጉሕ ይሸይጥ ዓዲ ሕሊፉ ይሸይጥ ዕጣን ሕሊፉ ይሸይጥ ሓፂነ መፂን ናይ ቃልሲ ይሰርቕ ርዳእቲ ሕሊፉ ይሸይጥ እዚ እዩ ነዚ ታይ ትገብር ትቃለስ ብኸመይ ትቃለሶ ብሓሳብ ተኮይኑ ብሓሳብ ኩናት እንድሕር ኮይኑ ብኩናት ኢኻ ትቃለሶ ብምንታይ ኢኻ ትቃለሶ ደሊኻ በቲ ዝበፀካ ኢኻ ትቃለሶ ብሓፂሩ ትመቃለስ ነጥብ እውን እስከ ከም ዘመኑ ይፈላለይ ንኣብነት ቀደም እንተ ነይሩ ብብረት ክትቃለሶ ትኽእል ኢኻ ሎሚ ከዓ ብዘመናዊ መሳርሒ ትቃለሶ ብድሮን ወላ ክትቃለሶ ትኽእል ኢኻ ቅኒ ኢልካ ከዓ ብዘረባ ጥራሕ ወላ ብሚድያ እውን ክትቃለሶ ትኽእል ኢኻ እዚ ካብዚ ነፃ ስለ ዘይትወፅእ ሓራን እንተዘይወፂኻ ተተሓሳስባ እዚ ሓራን እንተዘይወፂካ ክሳብ ሕጂ እቲ ሓርነት ኮይኑ ዝስምዕካ ነገር ንኽትገብር ከም መንእሰይ ሓደ ዓይነት ስምዒት ክህልወካ ይግባእ እዚ ከዓ ትውደብ ኣለካ ክትውደብ ተኮይንካ ከዓ ሹም ክህልወካ እዩ ሕዩ ሹም እንተልይካ ካልእ ሹም እውን ክውካ እዮም ንኣብነት እንዳናፁ ክትበሃል ትኽእል ዳርግቢት ክብሉካ ይኽእሉ ብዙሕ ትዝረብ ትኽእል ኢኻ ማለት እዩ ኣማራፂ የለን ነቲ ከምዚ ዓይነት እምቢ ንባዕሉ ቃልሲ እዩ ማለት እዩ ሓዲም ካላ ናበይ ዓድሞ ክንደይ ዓድሞ ይኽደም መከራ ኮይ ዘይ ምስዳድ ውርደት እዩ ኣብ ኤርትራ ሎም ዘኽብረካ ስደተኛ ትኾንካ ኢኻ ትኸብር ኣብ ኤርትራ እቲ መንግስቲ ንስደተኛ እዩ ዘኽብር እቲ መንግስቲ ካብ ስደት ክትከይድ ከለኻ ቀይሕ መንፀፍ ገይሩ እዩ ዝቕበለካ ኩላ ዛ ስደተኛ ራእይዋ ኣንበጥቢጣ ተሳኢላ ሬስቶራንት ኣትያ በቃ ኣብ ሬስቶራንት ኣትያ ኣብ መኒኻ ትብሎ
هابن زي ويست إند شامروك عويلة متيا وارساي تجرم تشرس تشرس تبل ودي دخاخة يوادي خرته تبل فوق دفع اتكاب دقة زخدة أفلبونا في عيز الزاورة بسمرة أب عالم اتزقلقلة كاب قفان كاب سراويتني هادم اتخمز غماي سدتني دروايك كاب زتا سديدو حموشة شحدي شنشة شحيزو خيدو أب عدو شنع يبل بقى كام نتشاقا جيركا تغي من كتن كفاكا بوليس انتاي لوخ متساكا بوليس متساكا مشلت باسبورتها مهلكا كاب دقة متسي ناي إرتراوين قالسي أب سدتيو حادة سب ميرون كميرون أنا خم برهانة شجرات أنت قلت يمكن أخذ سعره شجرات من دحر هادي مكالقات دحر خاي السعب من يثنى تشجر كات فتحي كان تهرمو اللي خسر زلا نحن خم إرترا أبتا إرترا لا خم إرترا كات سدينا متسينا لنا بس شجرنا خا أبسدت مفتح عند لنا سبان تايبلو مسيلكا أبستفر على جزية مريت انتاي جواري حزب خلو اللو يبلو حزب كن نمريت تقالسي مريت زاتري نفسه كفسب ميرون كميرون تحاسب مجمريا سدرا مس مزدركا خمس سدرا تحاسب تحسدرا خمس عبيتكا خم عد تحاسب تتعد خم حاسب عبيت مس عبيتكا كم زوبا كم دلله متحاسب تازوا هم هاجر تحسب تاوقع السمعهم ما زي تخكلني نايت من اسي مالتي مالت عدته النص بحدا سبيا كحدا سب تجمر كاب غزو حدا سب ما تجمر كاب صدرون كاب غزو انيو كاب وصا اكو يجمر قصيلو كوميونيتي يلو مالتي بتخبابي او يساتف قصيلو بعدو درجه بعدو عبي درجه يخون يغفح جلوبال سيتيزنشيب زبحال نجر نختركب نحرد أخوينك ويك يونيفرسال ثينكينج زبحال علم لخاوي حبراوي تحساسبا زبحال نجر كونني تبل نحرد أخوينك كل جزء تحسبه زجبأك كم عدها كم هاجرك النابلك أبتخر الأوان تطريهم حسابات مالتيتهم صبوات زبحال حسابات كابي أمزو منشو نحرد أتبهيلو زلك فقري كابتستوها بك فقري إذا بجس زلك خبري نعدها كابتزوها بك خبروني إذا بجس حجك أدم زخون أوان حدث بأينيرو عدي انتهي اللامبر انت جرات الليل كاي تحسبي زيان نبينا انطلطيلهم زحزوا حسابات አሉ አነ እንተ ገይረ ለዓደይ ናይ ግድን ሪአክሽን ስለ ጽብህ ትገብረለ የጽበ ተገይረላ አንተ ዳህ ጽበ ትገብረለ ፈረቃን ታይዳህ ትኮ እንታይ ገበር ዲ ተመሬት ተቃሊሰሉ እንታይ ክዋጥ ዲ ተመሬት ምክንያቱ ተመሬት ተቃለሰሉ ዘለኻኮ ተመሬት ተዓቂቡ አብቂሉ ከብልዕካ ገዛ ተሰሪሑ ከምብረካ ጽርግያ ኮይኑ ክትከደሉ ባሕር ኮይኑ ክትዛናግዓሉ ሃይቅ ኮይኑ ክትዛናግዓሉ ቃላያት ክትሕምሰሉ እዚ ማለት ኮይ ዓዲ አድሊካ ዝበሃላው ዝመሬት እዚ ነርካ حساب تموتس تزولو بروسس تجبره سافت عدن تجبره ما تجبره تلخا بولن تخا ويك بفقاد نزجبر كيا نجرسي زغل يكون أنت خيه اللوكا نسأم أنت تكوني فريدم زبال مريت يكون تندو نعدل كذا خد أتقاليس كارو نربح حال كذا خمود أتقاليس كانير كارو أنا كوجرم زولني تتحبي كويس أنا حسابس أنت ولا سامع دي أرض بحال حج مص يلهمش ثلاث عامات ملو فقود برخات حبيوس أنا حدث نتوم زقالس زلوس 9 وحيدنا أنا أنكرش لومس نقرش لكم من أتقاليسكم يلهم مقلاسهم من كل هيوتهم እንደም ሰው እምኒሮም ግን ህይወት ክንደይ ሽየጥ ካሞት እንተምሊጡ ሓደ ሰብ ካብ መስዋዕት እንተምሊጡ ተዘይ ተሰዊኡ በህይወት ክነብር ስለዝኾነ በህይወት ክነብር ካ ዝኾነ ነገር ስለዘልዮ ካሕሳና ህይወት የልዩ ክትክሕሶ ድማ ኮይ ትኽእልን ሲልካ ተዛረብ ኢልካ አኻ ተዛረብ ዘለኻ እንበር ማለት እዩ ከምዚ ዝበለ ተሓሳስባ ዘለዎም ሰባት ንሰማዕ ኣለና ንሕና ሎም እውን ንርኢ ኣለና ካብያ ዘገልገለስ ዘውደልደለ ዝበሃል ዘውደልል ዝነበረ ዝወልዓሉ ዓዲ ይፍጠራሉ ማለት እዩ እዋ ሓቂ እዩ ካብ ወፃኢ ዓዲ ዝነበሩ ሰባት መብዛሕትኡ ግዜ ገንዘብ ሒዞም እዮም ዝኣቱ ሸርፍ ወፃእታት ጽቡቕ እዩ ምክንያቱ ተሸርፍ ወፃእ ዝበሃል ነገር ክህሉ ይገብሩ እዮም ሪሚታንስ ዝበሃል ነገር ገንዘብ ሒዞም ካኣቱ ይኽእል እዮም እዚ ሁሉ ግን ካብቲ ነቲ ዓዲ ብስነ ልቡናውን ሓቢሩ ዘገልገለ ዝበልፅ ኣይኮነን እንተዘይ ኮይኑ ድማ ማዕረ ይኽርኢ ዘለዎ ማለት እዩ እዚ ትክክለኛ ሓሳብ እዩ እስከ ንስኻ ሓሳብካ ግለጽ ጦናይ ፖለቲካ ይሄዶምን ሓንቲ ይፈልጡን ድፈልጦ ይብሎምን هلكم هو ما زيكون سبات يمكو زياتهم بقبرهم أتاليلهم سكيدو كملوسون لحدا خوينهم كا تزتال الكايو ستة كونا لو إلا لو دويلهم وزارو مطريهم
حدا نفوع سب تركب كان مونغو أنت زارب دولة تري لخ التلفزيون بقى كم زخم يدوي تقعد على كم يدوي أقول قلت دينير قال موت قال اختبل تصنح زخ أخيدو قال مو اختبل تصنح أنت زاني حنت فابريكا أنا قال دومو صراحة نياتات منتيلو زخ دندي ملوخ أنت زخ حتى سبز بارون تحنت الناس على نيراتو بزخاني بزقو دايفكا قال نيرو بزي ترابول لخ خمس قبر نيرو بدي حين يكندز ገንዘብ ሚሊዮናት ሒዙን ይጠፊኡ ከመይ ገይሮኩም ለሳው ኮይኑ ምክንያቱ ከሕተት እዩ ስለዚህ ከሕተት እንድሕር ኮይኑ ንሱ እቲ ኣብ ፖለቲካ ዝእቶ ፖለቲካን ሃገራውነትን ዘይኮነ ውልቃዊ ቁስሉ ትናይ በሐቅ ዝኸደ ኤርታውኩ ትናይ በሐቅ ዝተሰደኩ ተሰዲዱ ግን ጉዳይ እንጀሩም ጉዳይ ቅጭም ሲዒቡኻ ጉዳይ ሃገሩ ይትገብር ዘሎ እዚ እኮ ኤርትራዊ ትክክል እያ ተሓሳብ እዚኣ ብርህቲ እንድያ ንፅርቲ እያ ዋላ ሓንቲ ትውስኻ ትቕነሳ የብላን እቲ ብትክክለኛ ተሰደደ ዝተባሃለ ኤርትራዊ ጉዳይ እንጀርኡ ጉዳይ ትምህርቲ እዩ ዝገብር ዘሎ ንምንታይ ተሰዲዱ ብትክክለኛ ተሰደደስ ንምንታይ ተሰዲዱ ማለት ኣብዚኣ ተሓቶ ዘይተመለሰት እዚኣ ሓዛ ፅርያ ድሓን መብዛሕትኡ ብቆስሊ ተሰዲዱ ኢልካ ሰሪቁ ስለ ዝነበረ እዩ ከመይ ዝኣመሰለ ተቃላሳይ ዝነበረ ሰሪቁ ኮይዱ ትብሎ ሓራይ እቲ ብትክክለኛ ተሰደደ ዝበልካዮ ሰብ ብትክክለኛ ምስዳድ ማለት እንጀራ ከናቢሉ ዝኸደ ከምቲ ትብሎ ዘለኻ ሓጀ ንስኻ ንኣብነት ዋርሳይ ተቃላሳይ 40 ዓመት TDF ህወሓት ተጋዳላይ ስውእ ብፃይ እዚኦም ኩሎም ብምልኦም ኣብ ጎደቦና ልሙዳት ናይ ጅግንነት መፀውዒ ቃላት እዮም ክሳብ ሕጂውን ዝቐፀሉ እዮም ማለት እዩ እዚኦም ኩሎም ተቃሊሶም ዘመናእሰ እዚኦም በዚ ኩሉ ጉዳይ እዚ ተቃሊሶም እንድሕር ዳ ናብ ስደት ዝኸዱ ኮይኖም ዝተቃለሱሉ ዕላማ እንታይ ነይሩ ማለት እዩ እንታይ ስለ ዝኾኑ ከወፂኦም ከይዶም ድኽነት ስለ ዝኾነ ስለዚ ሰኣኑ ስራሕ ኣልወነት ናይ መንእሰይ ፍሉጥ እኮ አንኢምፕሎይመንት ሬት ኣብ ኣፍሪካ ካብ ዓለም ቀዳማይ አንኢምፕሎይመንት ሬት ስራሕ ናይ መስኣን ማለት እዩ ብመንእሰይ ቆፂርካ ኣፍሪካ ሙሉእ ንሕና ኣፍሪካ ስለ ንርከብ ናይ ትጎደቦ ግዳያት ወይ ከዓ ተጠቃዕቲና ጠቕላላና ማለት እዩ ኣብ ቀርኒ ኣፍሪካ እውን ኮ ብተመሳሳሊ ስራሕ ስእነት ናይ መንእሰይ ኣሎ 9 ካብ 100 እንተተማሂሮም ክንደ እዮም ኢምፕሎይድ ኮይኖም ኣብ ስራሕ ተሳቲፎም ዝኣትው ብስሩ ብመሰረቱ ተስራሕ ንሱ ትሰርሕዎ ዘለው ነቲ ሕብረተሰብ ዝጠቅም ነብዝሓ ዓብሊሉ ናብ ተጠቃምነት ዘሰጋግር ነቶም ሕጂ ዘይተቆፀሩ ዘለው ንባዕሉ ብቐፃላይ ኣብ ቀፃላይ እዋናት ናብ ቁፅሩ ዝገብር ስራሕ ፈጠራይነትን መሃዛይነትን ዘሳትፍ ዲን ተልካ ኣይኮነን 5 እዮም ሰባት ተቆፂሮም እዮም ዝብሎም ዘለኹ ካብ 195 ዘይተቆፀሩ ንኣብነት እንተይለ 5% የለን ግን 2% 2 ሰብ ተቆፂሮም ካብ 100 እንተይለ ንሶም እውን ኣብ መዘጋጃ ቤትን ማኒሲፓሊቲ ናይ ከተማታትን ኣትዮም መሬት ናይ ምጥፋእ ናይ ምስራቅን ነዳዲ ናይ ምዕዳል ናይ ብሙስና ናይ ምስራሕን ቴንደንሲ ሒዞም ንዝመውፁ ሰባት እዩ ብጣዕሚ ሰሪሖም ተቆፂሮም ኢልካት ዛረበሎ ማለት እዩ ሶ ቃልስታ እዩ ተመሊስካ ቃልስ እንታይ እዩ አንጻር ረባሕ ካዲኻ ተቃሊስካ ኢልካን ሓደ መንእሰይ ከይተሓቶ ነተቃልሱ ንምንታይ ዳ ተቃሊስ ኢሉ ምንታን ከይጉሂ ካሱቕ ትብል እምበር እቲ ቃልሲ ቅድም ሕጂ ዝነበረ ናይ 17 ዓመት ቃልሲ ናይ 20 ገለ መለን ዓመታት ቃልሲ ናይ ሕጂ ዝሓለፈ ናይ 4 ዓመት ቃልሲ እቲ ዝተባሃሎ ነገር ኣይኮነን ዝሰርሕ ዘሎ በአንጻሩ ነቲ መንእሰይ ንመሰደዲኡ ኮይኑ እዩ ተሪፉ ሶ ነዚ ተቃሊሰ ነይረ እንድሕር ዳ ኢልካ ክትሓስበሉ ዝግባ ኣቀዲምካ ማለት እዩ ካብቶም ክሒዶም ዘሎ ጉሒሎም እዮም ዶ ሰሪቆም እዮም ዶ ሰሪቆም ዝኸዱ ክሉ እዮም 100 ንጹሃት ኮይኖም መማረፂ ህይወት ተሰኣን እውን ክሉ እዮም 100 እዚአን ኩለን ሕጂ ከመይ ገረን ይጣዓማ ኣብታ ሃገር ፍትሒ ዝበሃል የለን ፍትሓውያን ተኾንኩም ሲ ደይትረዳድኡኒ ደሌት ፍትሒ ተኾንኩም ንሳትኩም መጀመርታ ፍትሓውያን ዘይትኾኑ ዝኣመሰለ ዘረባታት ኣብታ ዓዲ ናይ ፍትሕን ናይ ደጋፍን ናይ ተቃወሙን ወይ ናይ ኣራምን ተኣራምን ቤት ፅሕፈት ዝበሃል የለን ሕቱ ተመለሱሉ ዜጋ የለን ሕቱ ንኸይትምልሱ ግን ክንደይ ጀጋኑ ቦታትና ኣብ ቤት ማእሰርቲ ኣጭኒኹም ኣሎ ዓፅመስጎም ቤት ማእሰርቲ ፈሪኩም ኣሎ مفتاح ببخم عينت درجة بتفتح على صغر مفتاحات بتي كوننا تعلو زبال مفتاحات أبنات مفتاحات أتينا مفتاح خلنا قد ما بقدنا زعينا سرح مالتي بقدنا عينت فوسا تركمي أفتناتنا دليل زي كنا أتينا أفتناتكم سمعت أفتناتكم دليل أفتناتكم أمنت أفتناتكم تعود أتينا هنا نتناتكم على مهارنا بكيرو بتأولا بتعرف إذا مسوته فتحي لنا حنتن ياناتكم ستارمان سبقل صمينا سبقل صنطراي مصانا يدلينا قلات سمالكم قلات سمالنا حبيرنا قلات سمانا وكلاتنا وسيتكم مثل حبيرنا حنرينا حصيروتا ግልጽ ዝኾነት ናይ ዋዜማ ዘረባ ንሳኔራ እቲ መንእሰይ ደልይዎ ዘይኮነ ናብዚ ጉዳይ እዚ ኣቲ ዘሎ ናብቶም ካልኦት ሰባት ዝደለይሉ ድሌት ናታቶም ድሌት ኣሎ ሓደ ሕማቃት ኣለው እንተስ ኣጋጣሚ ዕድል ተዋሂቦም ኣብ መምራሕ ተቐሚጦም እንተስ ኣጋጣሚ ሽግር ንኽፈጥሩ ነቲ ሽግር ፀዋዕቲ ናይቲ ሽግር ኮይኖም ተረኺቦም ንበሎም ኣብቲ ቦታ ንሱ ምስኮኑ ንዓቶም ኣብ ሽግር ምስኣተው ሒዞሞ ይልክመካ ዝበሃል ተለኪሙ ይዛኣቱ ዘሎ መንእሰይ ንምንታይ ትሰደድ ኣለኻ ስራሕ ስለዘይ የለ ንምንታይ ትሰደድ ኣለኻ ሰሪሕ ይኽርባሕ ስለዘይ ከኣልኩ ንምንታይ ኣብ ዓድኻ ኮይንካ ዘይትሰርሕ ቅድሚ ሕጂ ኣብ ዓደይ ኮይነ ከይሰርሕ ክሰርሓሎም ዝኽእል ፕላትፎርምታት ስለዘይ ተዘርግሑ
ንምንታይ ዘይ ተዘርግሑ ምኽንያቱ እቲ ግዜ ንኢሱ 30 ዓመት ንኢሱ ገለ ሓደ ዲኬድ ንኢሱ ወይ ከዓ ሃፎፍ ዲኬድ ማለት ሓደ ዋንተ ሓደ ዲኬድ 5 ዲኬድስ ማለት እዩ 10 ዓመታት ሓሊፎም ኣሎ 50ታት ሃፎፍ ሴንቹሪ ናይ ሓደ መንእሰይ ንኢሱ ንዘይኮነስ እቲ ሴንቹሪ እዚ ንበለል أنا سرحلو بلاتفورم سلازي تزرقح إلو تمنئسين تسدد انتلو تايز بحال دوكيومنتر ايمت أبعدهم سرحو أددا بحراي تخونو أي تموتو يولكا كومزو بالفيلم يسرح مالتي تومزو بالفيلم سرحو بايزوي بشو عتميتي شمانتش قرشي تخافيلو إديتر توهايو نتا فيلم زي أزرقحو ببوردو ببقباليو كاب كتمان داخده قوم يقبر مالتي زفولتا تأمر يلنكو يرئي عب تفعلالين يا وردتات بوتا خيرو سدت ساب كن زي أكل حسوم يولو عبي تابي لا قل زرقحو إشارة وطيروس عدا جرقي أو ناي سدت حسومي قليل نتمنئسي يرئي تمنئسي كاب سدت حسومي الكاتريق كماي كم سرحن تعينت تمرت خمزولون انت تريقو يزحشو بك كاي نغركو ايدل الحين امن سدت حسوم مخون ما نمسب ايفلطن زيدو طفيو ويلا غورايا ما عرايش قصلي وذا حواني نو قصي ما عرفت فتح زي خلق فتح حاجه انت فتح لك يا حسن ما عرفت فتح زي خلق فتح حاجه عقاب ጉዳይ ላውነት ይዘለካ فتح ይተበለደ ነገር ጉዳይ ላውነት ካረጋግጥ ለቨሬጅ كل وقت الله تعالى باور كل وقت الله ክትፋጠጥ ክትከላለካ ቆም ጋር ካፍታ ገረ ይተበል حقاውነት አይተበል መጀመሪያ ስረኻው ወጣ በخلت እግርኻ ደው ይልካ ተዓዲ መሬት ካይስካ መሬት ይምባል ጀምር መጀመሪያ ካብስና ሐሳብ ንሓት ገለ ካብትብል መጀመሪያ ጨክን ሕረቕ ወስን ነው መሬት ካይስካ መሬት ይምባል ነው ጀምር ሽዑን ዝዛረብ عود كرات راي فريق ودرنا زقالسي ايدلين يزقال سزمس منغستي تسماميعي عدي عربك بليلي عود ايدي هبي باقا دي تخون كويناتكم يا انبر نعمل حق نزارب حجي اذا ما انت دربي دي تخون كويناتكم يا انبري بقى عدنا مسحنا خلنا صغرنا اخوي انا انت اللي تزاربكم عدي خيد اتا دنكل ولا براي تقعود اتو عدهم لكم زمان قستو ولا حنتي بلكم لين بلكم علنا انبر ابزي اسي سلا تفرحيهم بري سلا تفرحيهم بر عدو خاطو ديدل سبيلا تطعسكم يكم بتعسا قحلكم مايتكم يكم ورقاتكم تمنتيلكم ميزه رب العد وعيلكم انكم قبز طلع ابغزات عاطفو على حسن تريد ايرنا ولا حنتي بلكم نعدهم اتوب لكم ما خان خنا منسي كيدو تقاليسلو غبيرو ولدو خا حد قلع وليدو حد منسي نيرو تمنسينت اب قالس حليفو عبي خوينو قلع وليدو سدرات ايو اتوم دقو كنتقمينا كبلو انتلو ترايوت بوتا مالتيو زتقمه يكونه زنبره يكونه مسمرروم كانا بسدت كيدوم اب سدت مسكدو ورقه تقبيلوم نمنتاي باينا احنا وزي منبار جميرنا كبلو جميرو مخنياتو زي عدخا عودخاني سلازي زينات كاي يغيصيو زي ورق هاي يغيصيو بحاصيرو مالتيو سلازي نات كاي زمرص تباهيلو سلازت زربه تخكلون سلازخونه تومن اسيكا رين تبروت ጉዳይ ናቶም ከም ዘይኮነ ተፈልጥዎም ናብ ምሕራቅ ናብ ምብስባስ ምስ ጀመሩ ዓመጽ ደንወሎ ኮሪያ ንበሎ ምር በሓጽዩ ሒና ብርጌድ መሐመድ ንኣብነት ሕጂ ዓመጽ ይተወልካዮ ይኸብድ እዩ ኣምንታይ ኮይንካ ሃ ማዓሚጽካ ዓመጽ ማለት እንታይ ማለት መሲልኩም ንኣብነት እዚ ሪቤል ገይሩ ዝበሃል ሓደ ብዝኾነ ከይዲ እንዳተመርሐ ወይ ንኣብነት $50 በሚእቲ በሰሙን እንዳተኸፈሎ ይሰርሕ ተነሩስ ኖ 100 ይኹን ለይሉ ማለት እዩ ደሓን ዓሚጹ ነትሕጂ ዝነበረስ እንብለይሉ ንበል እቲ መንእሰይ እዚ እኮ ዓሚጹ ንኽትብለን ዋዕለ ከቢድ እኮ እንታይ ዓሚጹ ንመን ዓሚጹ ስደተኛ እኮ ፋሉል ስደተኛ እዩ ኩሉ እቲ መንእሰይ ዝትሪኦ ዘለኻ ፋሉል ስደተኛ እዩ በብዓዱ ኸይዱስ ብቱን እዩ ፋሕጭንግራሕ ዝበለ ንዝኾነ ይኹን ዝዓመፁ ኣካል የለን ኣብ ልዕሊ ዝኾነ ይኹን ሰብ ኣይኮነን ዓሚጹ ማለት እዩ ኣብ ልዕሊ በዓሉስ በቃ ንዓደይ ከኣቱ የገለገለ ትበሃል ተሎ ወረቐትካ ምምንጣል ዝበሃል ከኣመፁ እዩ ማለት እዩ ሓድሽ ዘድየ ማለት እዩ ከምዚ ዓድኻ ተመንጤልካ ኢኻ ንቐደም ካልኣይካ በቲ ዓድኻ ቢልካ እውን ክትስደድ ኣይትኽእልን ማለት እዩ በቲ ናይ ዓድኻ ወረቐቱን ኣይትስደድን ካብዚ ንዓል ቃልሲ ዝበሃል ነገር የለን ኣብ መሬት ቃልስ ተኮይኑ ሓደ ሰብ ኩሉ እንድሕር ሒዝካለ ኣነ እመነኒ ዝኾነ ይኹን ሰብ ማለት ኩሉ ትሒዝካለ ይቃለስ ንኣብነት ሕሰቦ በረይ ትወፅን ኢልካ በዚ ሽንቲ ቤተይ ተኣቱን ኢልካ እንጀራይ ትበልዕን ኢልካ ገለ ዝኾነ ሰብስ ከመይ ጌርካ ኢኻ እሞ ሰላማዊ ናብራ ኢና ነብር ዘለና ኢልካ ክትገድፎ ትቃለሶም ፈረቓን ፈቲዶ ግዚያዊ ምሕዳር ትግራይ ባይታ ረኺቡ ክሰርሕ ይከኣለን ዝብል ዘቐመጥካዮ እውን ኣነ ይቃወመ ፈረስት ግዚያዊ ምሕዳር ትግራይ ኣብ ትግራይ ኣብ ባይታ ወሪዱ ክሰርሕ ይደሊ ዶ ኣይደልን ንላዕሊ እምበር እንታሕቲ ክጎይ ኣነ ርእዮ ስለ ዘይፈልጥ እዩ this is fact ምሕደር ኣማ ኣብ ዞባ ኣብ ወረዳ ኣብ ጣብያ እዩ ዝኒሀ ህዝቢ ኣብ ወረዳ ኣብ ጣብያ እዩ ዝኒሀ ፀጥታ ክኽብረልካ ኢሉ ግዚያዊ ምሕዳር ትግራይስ ኣብዩ ዳይነት ከመዓራርየልካ ኢሉ ግዚያዊ ምሕዳርስ ኣብዩ ልምዓት ከረጋግፀልካ ኢሉ ግዚያዊ ምሕዳርስ ህዝቢ ኣብዩ ህዝቢ ዝኮንኩ ልጅ ህዝቢ እውን ገጋ እዩ
ستحتي لنا عليه زطمت مبرز تحتي زم حدر جزاو محدار أيكونن بتلقوه أي كده زوجله بزود الرجال تتوسد صبوي سلازي محدارات تجري سجم الله يتفكليو حوحات البحال دم لخف الأكل كويلن والبريطورياون بدم بقمت إنه هو سوي لها حوحات فريم حوحات يا يفتسمو ويجزاو من جزاو يكون كله تجراواي مخنياتو أزيد الدهي بلين نفسامو دم لخف الكل تجراواي بي حوحات البحال دم لخف الأكل كويلن جزاو من جزاو البحال دم لخف الأكل يلن دك مسكينات دك ده يوم الخوف سزي كله تجراواي صار فلو مسرح ونزيك نقبر لنا هاي لمن هاي حميليو هامويو هندي ديمقراطي ليبل الهزات ينورون اليوم أوتوريتاريان خوي كامن بارك عنديو كنبل لخل لتجراي حلوات هاوي لجورو مخنياتهم حقنيا حبر سلفاوي نا أساتفاي لهونه political system اللي فترنا تجارو كوشنا بالله contradiction عسل عسنا توالينا كنتفق سلنا خيل ومهري قتلك بهالي حدا جزيه لو مكوا مهري زقتل زلو شجر يقولون تستمع رسم دقتل سلوزخونه صبوي تباهيلي تمسلاون مسمر وقع له قليل مو مهري قتلك زبال بعلتنا زفطر وشطنا زفطر كونتراديكشن ማለት አፈላላ ያሉ የፖለቲካ ሐሳባት ጫፋት ዘረገጹ ማለት እዩ ሕልፍ ሓሊፉስ ዓድዋ መቀለ አክሱም ሽረዩ ዚ ዓድግራት ዩ ራያ እዩ ገለ ዝብል ማለት እዩ ንሱ ጥራሕ አይኮነን እዚ በወገን ትግራይውን በሰፊው ስራሕሉ ዘሎ በሕጂ እዋን ካብ ፍላይ حدا قدم حجي حدا يمنيرم حجي ግን በበዝሒ ዓሌታውያን ሰባት ማለት እዩ በተሳተፎ ዓሌቶም ብጣዕሚ አውራጃው ተሐሳስባ ዝባሃል አውራጃውነት ዝባሃል ንሱ ይኮነን አውራጃውነት አፍተር ኦል ግን ቲ አውራጃው ተሐሳስባ በአውራጃስ ጥራሕ ዝተሃነፀ ተሐሳስባ ሰልፍ ሴንተሪዝም ዝባሃል ማለት እዩ ዓርሰኻ ጥራሕ ኣነ ተዝበለጽኩ ኣነ ተዝሐየልኩ ኣነ ዝማዕበልኩ ዘይንሰይ ዘአነ ገለ ዝብል ማለት እዩ ንሕና እንዲና ዘይኮም ዝገበርና ንሕና ኾም ዝገበርና ልኩም ገለ ዝባሃል ንኽህነጽ ኣብ ትግራይ ሕዲግ ምዲግ ይብሎ ኣለዎ ማለት እዩ ሓደ ሰብ ዓድዋ ይወለድ አክሱም ዓድግራት ይወለድ ራያ ጉዳይ ትግራይ እንታይ እዩ ንዕኡ ዝብጽሖ እዩ ኣማእዚኑ ክሓስብ ዝግቦ ኣነ ትግራይ ብምዃነይ ኣብ ትግራይ ዝባሃል ቦታ ተወሊደ ስለዚ ረብሓታት ትግራይ ናተይ ረብሓታት እዮም ንደቀ እውን ከም እዮም ክርብሑ ስለዚ ሃለዋ ትግራይ እንድሕር ደኣ ክትሉ ኮይና ንትግራይ ለኽዋጋ ኣለኒ ክመውት ኣለኒ ክሳብ መወዳእታ ኢሉ ኣሚኑ ለተተቃሊሱ ብድሕሪኡ ዘለውን ጥቕም ብህይወት ተሰዊኡ ተተሪፉ ትጥቕምታቱ ከም ዘለዎ ይቀጽል እዚ ማለት ግን ተቃሊሱ ምስ ወደአ ድሕሪ ተቃልሲ ዝኾነ ይኹን ሓሳብ ወይ ካ ሪቮሉሽናሪ ዝኾነ ካሊእ ዓይነት ተሓሳስባን ሓሳብን ኣይመጽን ስለዚ ኣነ ተቃለስ ኩሉ ዝኾነ ሓሳብ ነይሩ ንኣብነት ሓሳብ ኤ ይበሃል ሓሳብ ቢን ዜድን ሲን ዝባሃሉ ድሕሪ ደጊም ፈጺሞም ኣይክመጹን እዮም እንተ መጽዮም እውን ኣነ ተቃሊሰ ስለ ዝኾንኩ ብሹም ተቃልሲ ዓፊነ ክሕዞም እየ ዝብል ካይድ ሓይዙን ኣብነት ተቃሊሱኸ ሰብ እዚ ካብ ተቃሊስ ከኣኻ ኢሉ ክምስገን ድሕሪ ተወሰነ ግዜ በተቃልሱ ዝበጽሕዎ ጥቃታትን ግዳይ ናይ ተቃልስን ኮይኑ ይተርፍ ዘሎ ማለት እዩ መብዛሕትኡ ግዜ ሪኢኹም ትኾንኩም እዩ ኣብ ዝኾነ መንግስቲ ዝተቃለሰ ናይ ቀደም ተቃላሳይ እንተ ነይሩ ነተዓዲ ኮይ ተቃሊሱ ግን ካሊእ መንግስቲ ስለ ዝተቀየረ ጥራሕ ነቲ ሓደ መንግስቲ ተቃሊሱ ተሓዲሱ መጸ መንግስቲ ንዑ ግዳይ ገይሩ ወይ ዝነብር ዘለኣለሙ ነተዓዲ ተቃሊሱ ከበቅዕ እንተሎ ማለት እዚ ዓይነት ተሓሳስባ መን እዩ ዘሎ ኣባና ንሕና ከም ዝበለ ሓሳባት ናይ ምትእንጋድ ብስሩ ፍጹም ድሌት እውን ይዘለና ፍጹም ድሌት ተዘይህልወና ነይሩስ ንኸምዚ ዝበለ ተሪር ተቃውሞውን ክነርአ ነርና ኢና ተሪር ተቃውሞ ዘይረአየሉ ዘሎ ምክንያት ካብ ፍጹም ዝኾነ ድሌት ስለ ዝብገስ ኢሉ ኣነ ሓሳበይ ዝገልጽ ማለት እዩ ድሌት ኣለና ንኽትዕምፀጽስ ድሌት ኣለካ ንኽትዕመጽ እውንስ ድሌት ኣለካ ማለት ከም ህዝቢ ተዘይህልወካ ዶ ሓሳብ ክልዓል እንተሎ ንሓሳብ ከማይ ጨሎት ዝረአየ ሰይጣን ማለት እንዳባህረርካ ትነብር ኢኻ እንታይ ዘፍርሐለካ ዝኾነ ሰብ ተዛሪቡ ክሳብ ዝውድእ ምጽባይ ኮይ መወዳእትኡ ብድምፀ ብዝሓ ይስዓር ሶ ማጆሪቲ ዝበሃል ሲ እቶም ዝዓብለሉ ሰባት ይመርሑ እቶም ማይኖሪቲ ከዓ መሰሎም ይኽበረሎም ብዝበሃል ተቐሚጡ ዘሎ ሕጊ ኣካይዳ ፈራሐ ይንግበሮ ሃበና ጓልካ ሃበና ኢልና ዓብየ በሊዑ ጋባ በሊዑ ማይ ሰትዩ ዝተጋደለ ጅግናስ ሎሚ ሱዱኡ ሽግር ክበጽሐን ኣይበጽሐን ተተሰዊና ሕዩ ጅግና ህዝቢ ናፍታ ዝነበራ ምንሰብ እንዴት ለምሁቃ መሬቱ ኩረር መሬቱ ባዕሉ ክትከመላ ይስብ ታኽን ገብራ ዝግባአና ሕይ ከይትርዱኡና ዘለኩም ጉድ ስድራ ስው ድኻ ወዲፍካት መሬት ትወርቂ ዘለዎ ነዚኹ زياتا كايدا
تقالس كلا مريت خوينا نعاقات بصحكاي تزي كوين زي تقالس سبي توصحني تا غداي مالتي هو بتازرب درجاس بتالك كونتريبيوشن كا كتحسب كتقللك هذا بالحسابي موصي تخكل يو نتبتها بتولد نتقالس لاسي تا مريت نتوهبت تايت شجرا تايت صقمام منقس انت بل عنتو لتا خوينا بقى نورماليا شجري بلا انت باهيلا زخونه عمتات تقمط حنتي كند ستاديوم تاكل مريت دحرس توسن اوان منبر غزا اندهابونا يلكالمين كاتوهبل مغنيات بخمي زمصيو تخكل تحساسب ايو تحتو زيوم بمسورته تخكلني حتى يو نايلو ما عند فيديو نزي يزمسل نيرو كساب موداتا تخاتاتيلكم اموداتا دما حناص زخونه رئيتو غدفو حناص تزي كوينو ترئيتو ابتناي رئيتو بوتا مقماطو ولا حنت ربحان ترغمن يبلون صبوات رئيتوታት ዘለኹም ሰባት ግን ስለ ዘለኹም رئيتوتاتكم دا غدفكم ليكيدو خبلكم يزدلي بጣعሚ እዘመስግን ይቀነለይ ክብረት ይሃበለይ ልዋም ቀነ ኾነልኩም የዝምነ ቻው ደህና ቀኒውታ good light ደህና ሕድርታ ሓዋተይ ማንቱ